گوں شمئے ترندیں چاپاں، پشت ءِ عوام سک خاموشی، گوں وتی چاپاں پلیز۔ پرکاں چنی ما اشکری سرا دے، کمو بے کشتان، کمو منان دے۔ چونیں وشیں آوازے ماشاءاللہ۔ ماحول، یلہ تئی بی بی گانا ہاں، بہتر مرچی ماحولاں دئی۔ تئی ما دزگوار نہ کہ ترا ایرانی گدے کرا داتگا سنجی۔ بلے۔ سوبی وشتن بازار تربت اسٹار پلس۔ منی دلا ما تو چکانی واسطہ ایدگہ پاجمہ بور پیتی زوری۔ سنجی ءِ پشتکانی من توار کو۔ من حیران ہوں کہ من توار آئی دیما تنی سنجی۔ گڑا ہمیں جوڑی ءُ ڈڈی ءَ بعد من گوشی ماہلے حالاں بدے۔ من گو ماہل و لوگ آئے۔ گوشی گڑا پون چست نہ کن۔ من گو من نزانی جند وش ءُ ڈڈی لوگا بوتا۔ گو تو زانے کہ من آئی واندار تو۔ تو پرچہ وسرا وائی کرا شتا پہ ویڈیو۔ نو گوش دار۔ تئی گوما پہ گواری شری گپا ہو۔ آ دور مت مال نزیک۔ ہر گپ بچار بکن۔ متر ملا گو من بازار شتگ تربتا من دیستگی۔ ما آئی لوگا نشتگو بی بی۔ من زانے چی گو؟ گوشی مالا بگو یہ گوت کے متر داتگا۔ اے دگرانی بوتگا، من دیم زور بوتگا۔ تو چوکا گودانو من بیار نوائی نزیک تو زر زرتگا گودانا یارے۔ تو بلے بلاہیں پریگے جنینے شرے۔ تو زانت ہم ایماندار چما کو چہ میدا کو شتے ہمیشہ کرے پاس روکے کہ بلے منی سر جنگ پادو کے۔ چی گوشے؟ من پلیڑی کتا، من کوم پلیڑی کتا۔ منا بس گو تو زرتگا، زر تو وارتگا۔ جنین منا کوکار کتا، منا برتا تو مامی آ نارتگا تو من سر کوکار کتا۔ شرم شی من جگہ تو بوتی تو لترتگتی۔ چپ! پرچے؟ تو ہمے کچک نہ بتے، مچے کچکی کتا۔ تو خدا زورے پٹا پراڑی کنے کراور خدا نہ دوچے ما ملامتا۔ تئی شومی قسم بغداد تی گدا کرا نہ دا۔ گچی تے زکن گد نہ دوچا۔ سمی تو راز گوشے مالے عادت شومے۔ گدا زوری زر روا پد گدا نہ دوچی کروار۔ چپ! پرچے؟ تو مزے چالاکے مزے چنے ورے شما دو منی بدنگو سر نہ کپے۔ گراناز، ای رندا روپی نہ کن ساری گو مٹا کپتا۔ آئی پکوڑے پیوا وتی، انگت تو مرچی داتو تو شومی سرگا۔ تو شری تو سر تو خبر بینگے بستا، اڑے تو منا گوشے؟ ماہان، ایشیا بینگا بستا نہ بستا نہ بینگا ترا گتا کہ تئی سر پر رچگا۔ من اکچی مالا بگو تو گدا زر کار بیار نیارے متی واسطہ مردین را دئی۔ ہاں، گوشی ما پہ جنینی جاگہ پونا گوشگا واس کتا ہمانی گپا نزوری۔ ما مردین را دئی بلے مردین کو مردین گپ جنا۔ تئی دپا، تئی سک بگا تئی دپ، تو منی مردین چمے چیرا کتگا جانا۔ منی دپ چہ کوہ سک ببا، گد تو زرتگا، تو زانتے کہ من گد دوت کہ گد نہ زرتینا۔ منی دل بی بی تو کہ چو لاک مات کتا وتی مردا چکا گوازینے۔ چپ، منڈی چم۔ من چیا منڈی چمیو؟ گد تو زرتگا، ترا کیا گوشت من دے بولے تو ایران گدا کرا بزی۔ من دے بولے تو ایران گدا کرا بزی، تو من لاپ دیا۔ وہدے لاپ جیگے گپ بچا نہیں، تو اگا گد کے دوت اگر انچے گد مزور۔ ماہل، او ماہل، ہاں، ماہل چے؟ مرد خدا، یہ روز واقع کلی۔ گد چو روز خدا کشتا، وش برابر شر۔ یہ گد تو روز والا، خدا بولتا 8000 کلدار گوڑی گودی دا، تو گد چو روز والا، خدا 8000 اللہ روز والا کنا۔ چپ! شو! یہ گد زنا 8000 کلدار چونا پنڈا دات کو، ما گد دات کو تو۔ یہ تو نرمی خدا داتا تو موشتا لے، موشتا لے، پنچو ڈنڈے پر مردی کاٹنے۔ یہ کرکٹے ہے، من نوشتہ نا۔ یہ منی گنڈے ہے، تو من دے تو خدا رو بششتے۔ شودا کر وہ شودلی۔ یہ تو چلی یش کر اچھا سر پر ریت کا، اچھا پر ریت کا، ٹوک ٹوک پر چاپا لاؤ کی خدا کو۔ یہ مت تو نریت کا۔ یہ منی مرد کرشن میرے مرد سر پا دے تو چلی یش کر سر کتے سے۔ نہیں ماحول، یہ گپی خدا ہے گے۔ اے گپ شکیلی مات راست گوشی۔ اگہ تئی یل دے گڑا یکے اچی کتے گورا کتے کنے۔ بلے گپ تئی نہ، تو چی چو چالاکی تئی ہبر جن نہیں۔ چالاکی گپ نہیں، تئی سیمی مرچی زالا اودم نہ بازار آ چکا من نظارہ سجی پولیس والا بولا نہ ڈرائیور چارتا۔ منی جاگہ تو بوتر تے لترتگتی۔ تو گپا گوش دار۔ من نظری کو تو دود کا تی کرشی مردا دود کا سیاہ جاگہ، سوری، سوری جاگہ، اسپیتی۔ پر تو کور نہ تو سیاہ جاگہ تو سوری بندک دی مدا تو اسپیت جاگہ تو سیاہ بندک دی مدا تو۔ ترا آز میں سرا بکے بگڑو کو تو رسوا نہ کرچے۔ تو زانا جست کت نہ کتگ کہ بی بی، تو مزے بات کرے۔ کشتگی، ہمیچکو منی جندا بکشی۔ شر بوت جند ات، ما وامای منی نوکے تال شتا۔ ترا یقین باور کا ایرانی پورا چرچر مانی منی سرا۔ اے کرکٹ ایرانی علی پانا چرچر مانی تو موبائل اسپیکر خرابا۔ موبائل اسپیکر منی خراب نیا، تو چلو دو چوک نہ جنین جگہ گوشاندر نیے۔ اور شر تو کور گیا تو گوت منا مدا تو من مشین نے اڑا من موقع بدو دو چنی۔ اے چونی گپا؟ حالے گوت تو زرتگا کرا وارتگا مرچی کور بی بی ٹیلر بی باتے۔ تو بچے چا چالاکی وسان۔ دگہ ہچ گپ گوش داری۔ من ترا یک گپے پہ گواری گوشی، من ترا وت کتہ تو گپے وڑانے۔ مرچی تو من دی من کہ تو منی روچکا وامدار۔ مرچی منی روچکا بدو، ہر رندی گپے۔ نہ، اخلا تو چنے چا چالاکی وقت تو۔ اے، ہرا گوشی۔ منی 30,000 کلدار اور منی گدا۔ من نلوٹی اسٹر، نلوٹی عرب چادر، نلوٹی برج خلیفہ۔ ایشا وت گورا کو تو مرد دی ببنی۔ چا ببنی؟ ترا برے۔ تو 22,000 بدو، 30,000 ببوس بزور، 8,000 بدو منی گاڑی گدا، 8,000 کلدار بدو، شر جنین، شر وی مرچی۔ آ گاڑی، آ گاڑی گدا واسطہ من دگہ جاگہ میرا گاڑی گدا بکن، منی کرا گاڑی گدا نہیں، تو چالاکی مکنے۔ بی بی، منی بھی رچکا پورا کو، سب بگینے ماں بھی، من اشتگو تی کرا تو انگت ہچ نہ وشے۔ من نہ اشکو تو چی ہو؟ نی تو چو کر نہ بے، وارتگ ء گوازینتگ ء روچانا۔ ما گوشت تو چالاکی مکن، تئی سر منی شیطان تئی سر سک خراب ہے۔ ہچ زانت تو مزن ہے، شیطان خراب ہے، او کہ ما چہ تو نزدیک تر ہچ چا۔ یہ سچے آسرو کی وجہ تو، تو وجہ چہ مرچی مردم اتکا من لوگ شر۔ مرچی آسرو کی کتا، گو زرت تو کرا تو وارتگ اگا ما آسرو کی کتا تئی شنیا ما بازار تر دگنا، ہر جگہ یکی مرگی دل لکی میں سر کشتا۔ گوشی برازی ما، تو چنو دو چوکی نیا، یقین کنے۔ ندیم ما، اے چہ قدیم ما عادت ایں۔ بلے ترا یک گپے مان بگوشی، اری بری مرچی تو رگ ملنگ وامدار مری گدر روچ کا بلوچ چو متری یلہ نہ دیں۔ یا کہ تو موتو گپا بولتا، منی گاڑی گونا، تینے۔